اي گاڏي بيزاني اوڪڙ ني مرواني چڪريا هر. او جي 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 ها جي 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 وٺي پئي. ها وڏو ڪم ڪيو تمام. او جي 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 او جي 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 دننا مين دل بلوچستان نا مان مرچي روان پي درنا. جي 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 هي گانو مزو نٿو ڏي مٽايانس. ٻروچ هينئر مان ٻروچ هان. مجبور آ عاشق مجبور آ ڀل ڪيڏو به ڪنڌار هجي سونهن جو سلامي هوندو سڄڻ. السلام عليڪم. ٻاڙي جو دڪان هوڏي ٿي ٻاڙي جو هوڏي ٿي. چندان ته نون ڄاڻن جو ڪم خراب جيڪو مون ڪيو آهي 80 هزارن جو ڪم خراب. السلام عليڪم. وعليڪم السلام پوء اهو سلام تو اڳ ۾ نه ڏئي سگهين پيو يا هڪ نه ملاقات. ڏنو مانس ته ٻڌو ڪونه هي جيڪو آهي ڪنن ۾ ڇڄ. انهي ڏينهن ته ٻالي جو پڇي پيو. مانکي ڪهڙي خبر تنهنجا هي هڪ جيئن نه هو جهلي ۾ گڏا ڍڪائيندا آهن ٻڌا نکر کي اهي هيا. هن جي تان ٻاريلي وارن کي ڪهڙي خبر ڄٽن کي. گهر ڪونه وٺي هلندو مانء خوش ٿيندو. گاڏي خراب آ. الائي مان چيو رات اهو ڪيون آيو آن. هي ڏس گاڏي منهنجي آ. ها تنهنجي آ. ها هي ميٽر هنيل هوس هاڻي ڪري پيو آ. هي گاڏي تنهنجي آ. گاڏي منهنجي آ. ميٽر هنيل هوس ڪري پيو آ. ڪري پيو آ. اڇا اڇا معنيٰ گاڏي تنهنجي آ ميٽر هنيل هوس ڪري پيو آ. بس. بس. ٺهي وئي. هڻيس نه بابا ميٽر هڻي ڏي. بس لڳل آ نه بس هليو وڃ نه. ائين موڪار مان نٿو ڪري سگهان پاڻ هيڪر ڦاسايو مان صبح کان وٺي ڪري پيو هرائي رهندي ابا هي کوليس گهٽ هڻيس سڀني سڀني کي ٻڌيس ۽ سچ به جيڪو ٺاهي ڏي اهو به نٿو لڳي ان کان علاوه هي بڪسو نٿو سيٽ وارو اهو وجهائڻو آ ان کان علاوه. در تي اچ مان در تي اچ مان در تي توکي جيء ۾ جايون ڏيندس. مستري آ چور آ ڊانسر آ ڪير آ. مستري آ چور خير ناهي. هيڪ موڪارو ڪر نه گاڏي ٺاهي مان پري ويندم ادا تون هن کي ڇڏ نه. ادا مان وٽ تئو ناهي مان ڇو موڪارو ڪيان. وڃ بابا پنهنجي ڀائرن ڏي مٽ مائٽن ڏي وڃ اهو موڪارو ڪرڻ مان جي ڳچ ۾ ڪاڏي پوندو. استاد گرمي ورتو آ پري کان مان گاڏي هٿ ۾ ڇڪي آ گاڏي ٺاهي ڏي مان کي مان ويندم پري هي سٽ به ٺاهي ڏي اسٽارٽر ڏي اهڙو بڪسو هڻي ڏي پوء تون اڃا اهڙو ڇا ڇا آهي آ با. ها. انجڻ ڪري پئي انجڻ ڪري پئي. انجڻ ڪري پئي. ها گوڙي حال هيس تڏهن چوان ٿو اڳ ۾ گاڏي کي ڏس گاڏي کي ڏس لڳا پيا ڊاٻ ڊاٻ ڪن اڙي گاڏي ڪري پئي انجڻ هلي ويا آهن اڙي ڏس اڙي دا هاڻي تارا شڪار. هيروني آ يا نڀاڳا؟ نه قرآن نه ڇو مان هيروني آ. پوء هي وڪڻي آيو هوندين نه مانجي ڳچي ۾ پوندين ڇا؟ ڪري پئي نه ماما هٿ ۾ قائم نه گاڏي چوان ٿو ست خراب چال نه پئي شي نه بڪسو به اتي ڪري پيو رستي ۾ انجڻ به ڪري پئي واڻو ڪاڏي ويا هن گاڏي مان ڪڍي وجهي. هن گاڏي مان ڪڍي وجهان چاچي جو پٽ آهين ڇا؟ ٺاهي ڏيندين نه مستري نه؟ ٺاهي ڏيندو ته انجڻ آڻيندو ته ٺاهيندم نه ڇا باقي. ڇو مان آڻيان انجڻ باقي مستري ڇا جو آ؟ نه ته هاڻي ماڻهو موٽر سائيڪل ڪاهي ايندا آهن ٺاهي ڏيندا هئا نه ڇا؟ هڻي ڪيڏو اسان جو مزو وڃايو. هيڏي باقي گاڏي ٺاهي ڏي. گاڏي ٺاهي ڏي چئو. ادا انجڻ هجي ته ٺاهيان نه ڇا ٺاهيان؟ ڪڍ نه هن گاڏي مان ڪڍ نه. هن گاڏي مان ڪڍان؟ ها چل صاحب. پوء وري ڪو سڀاڻي ايندو ان کي به هنڊي ڏين. ۽ هي به جنڊي ٿو لٿس. ڪم آ اڙي پري مان ڪم آ مان وڃان ٿو يار ڪهڙي دير ٿئي ٿي پئي يار. ڇا ٿو ڪرين؟ ٻارن پٽيو آهي. اڙي هيڏي گاڏي ٺاهيندي نه ٺاهيندي مان ٻڌان. هاڻي به سهڻو سڏ ٿو سنيلو آن پر ڇو هي دماغ تي هلندي ڇا؟ گاڏي ٺاهي بابا سڏ تون مان هوا گاڏي ٺاهي ڏي. جا هيء ڪر بس مان هي ٺاهي ٿو وڃان هلي. ها هي گاڏي ٺاهي ڏين. هاڻي مانجي کي تون ٺاهي جيستائين. مان هاڻي هن تي وڃان مان پوء سڀاڻي پڄائي ويندم مان پنهنجي گاڏي. هي ٺاهي ڏين ته گاڏي ڪاٿي نه مان هي ٺاهي ٿو ڏيان. او هوڏي هوڏي هن تي بيهان ٿو هي ڪري پوندي اوئي هتي. هڻي ڏي انجڻ هڻي ڏي. انجڻ هڻي ڏي. ها. هاڻي هيئن ڪر. ها ڪيئن ڪيان؟ نڪ سامهون وڃ. نڪ سامهون وڃان. نڪ سامهون وڃ. ها هيئن نڪ سامهون. کٻي ڪن ڏي لڙجئين. هن ڏي. ها هن ڏي لڙجئين. ها ها. اڳيون وڏي هڪ شاخ ايندئي. ڪاڏي ڪاڏي ويندين؟ ڏينس ڏينس ڏينس. ان جي لڳي دڪان ٿي، دڪان ذوالفقار ٻرڙو سڃاڻي؟ ذوالفقار ٻرڙو. ٻرڙو سڃاڻي نه، ذوالفقار نٽو آ. هلو اهو آهي نه. ها ها. ان نئون آٽو ٿو کوليو ته سامان به اوڌر تي ڏيوائي ٿو. ها ها. معنيٰ ان کان وٺجان. پئسا پئسا ڪڏهن وٺندين خبر اٿئي؟ ها. ڪانڊيري جي ٻيرن ۾. ٺيڪ آ، هاڻي مان وٺي وڃانس ٿو. ها. مان اهو وٺي ٿو اچانس پيو. ها. جتي گانا ٻڌو وڃان ٿو، تون وڃي کول جيستائين. اڙي هن ۾ ڊانسن ۾ پورو هوندين. ها اهڙو ڪڍجانس نه گانو واري. ها ها ها. ٺاهجانء گاڏي ها. لعنت کان پئس تو مطلب هي انجڻ آهي ڪونه. ڪهڙي گاڏي آندي اٿئي. ٺاهيندومانس مان ذوالفقار جي نالي ڏسندومانس. هو وري چوندو ته گاڏي ڪاهي آ ته هيڏي ڪٻاڙ ۾ وڪڻون ٿا. هن وري دڪان کوليو آ.